اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي وئي جهنڊو مري مان رپورٽ نوڪ آف مري جي جهنڊو مري ويجهو فوڊ کاتي ٽنڊو ليار جي ڪارروائي وڏي مقدار ۾ غير معياري سامان هٿ دڪاندارن کان ڳرا ڏنڊ وصول فوڊ کاتي ٽنڊو ليار جي food safety officer madam Nisha Sapeyo ۽ assistant food safety officer Syed Ghulam Mustafa Shah پاران ڪارروائي دوا، چانهه جي پتي، بسڪيٽ، صابڻ ۽ ٻيو کاڌي پيتي جو غير معياري سامان هٿ اچڻ تي مختلف دڪاندارن مٿان 10,000 تائين جا ڳرا ڏنڊ وڌا ويا. ان موقعي تي food safety officer madam Nisha Sapeyo ۽ assistant food safety officer Syed Ghulam Mustafa Shah صحافين کي ٻڌايو ته عوامي شڪايتن تي قيصر سهڙو اسٽاف تي ڪارروائي ڪئي جنهن دوران مختلف دڪانن تان غير معياري شيون هٿ آيون ۽ دڪاندارن مٿان ڳرا ڏنڊ وڌا ويا آهن. ۽ ڪوشش آهي ڪارروائي بعد عوام کي صاف سٿرو ۽ معياري کاڌو ملندو ۽ ڪنهن به غير معياري سامان وڪري ۾ ملوث نه بخش ڪيو ويندو ۽ ڪارروائي جو سلسلو سموري ضلعي ۾ جاري آهي.